حضرت تاج محمود شاہ امروٹ اللہ تعالی ان جي قبر جي متھا کروڑا رحمت جا مينهن نازل فرمائي انگريزن جي مقابلي ۾ هڪڙي ڪچي ٺهيل مسجد جي لاءِ اعلان فرمايو ته انگريزن کي مسجد شهيد ڪرڻ نه ڏينداسين مجاهد تيار ٿي پيا سر قربان ڪرڻ جي لاءِ وري ڪئي سالن کان بعد ۾ الله تعالی اسان کي پنهنجي حياتي ۾ هن مرد مجاهد جي صورت الله تعالی اها صورت ڏيکاري ڇڏي مان چوان ٿو